جىنپىڭ. ھەتتا جۇڭگولۇقلار ئۆزى قوبۇل قىلالامدۇ بۇنداق كېڭەيمىچىلىكنى، رەئىس شى جىنپىڭ؟ بەلگىلەيدۇ. تۇتقان يولۇڭ تەقدىرىڭنى بەلگىلەيدۇ. جۇڭگو ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزىنىڭ قولىدا چىڭ تۇتۇش لازىم. مانا بۇ ئەمدى ھازىرقى خەلقئارا سىياسەتكە، خەلقئارا تەلەپلەرگە، خەلقئارا سۆزلىشىشلەرگە، خەلقئارا دىيالوگلارغا، خەلقئارانىڭ جۇڭگو قويغان تەلەپلىرىگە نىسبەتەن بېرىلگەن جاۋاب نېمە بولدى؟ جۇڭگو ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزىنىڭ قولىدا چىڭ تۇتۇش لازىم. دېمەك، بۇ ئادەمدە ئىسلاھ قىلىش روھىمۇ يوق. جۇڭگونىڭ ئىشىكىنى ئېچىۋېتىش روھىمۇ يوق. ئۇنداق پىلانىمۇ يوق. بۇ ئادەم گەپ ئاڭلايدىغان ئادەم ئەمەس. ياكى ئوتتۇرىدىكى مەسىلىنى، غەرب دۇنياسى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مەسىلىنى تىنچ يول بىلەن، سۆزلىشىش بىلەن، دىيالوگ بىلەن، ھەتتا چېكىنىش بىلەن ھەل قىلىش روھى يوق. دېمەك، جۇڭگو قارشىلىشىش باسقۇچىغا ئۆتتى دېگەن گەپ. بۇنىڭ ئاخىرقى ھېسابتا پەرەز قىلىڭكى، قىياس قىلىڭكى، ئېغىرلىقى ياكى ئېلىپ كېلىدىغان ۋەيرانچىلىقنىڭ دەرىجىسى پۈتۈنلەي جۇڭگونىڭ ئۆزىگە كېلىدۇ. جۇڭگولۇق ئەپەندى، سىز بۇ نۇقتىنى بىلىۋېلىڭ. ئۆزىنىڭ قولىدا چىڭ تۇتۇش لازىم. ئۆزگەرتمەيمەن دەپ ئىرادە باغلىساڭ، ئۆزگەرتمەيمەن دەپ ئىرادە باغلىساڭ، تۇتقان يولۇڭنى ئۆزگەرتمەسلىكتە چىڭ تۇرالايسەن. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش ھاسىل قىلىسەن دېدى. بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى رەئىس شى جىنپىڭ ئۆزگەرتمەيمەن دەپ ئىرادە باغلىدى. رەئىس شى جىنپىڭنىڭ كۆز قارىشى بويىچە ئۆزگەرتمەيمەن دەپ ئىرادە باغلىغان ئىكەن رەئىس شى جىنپىڭ، شۇڭا چىڭ تۇرالايدىكەن. مانا بۇ بۈگۈنكى 40 يىللىق، يەنى ئىسلاھات ئىشىكىنى ئېچىۋېتىشتىن كېيىنكى 40 يىل ئىچىدە دۇنيا كۈتكەن ھادىسە يۈز بەرمىدى. مەسىلەن، ئۇ يېڭىدىن ئىشىكنى ئېچىۋېتىش توغرىسىدا بىر نېمە دېيىشى مۇمكىن. جۇڭگو ئىقتىسادىنىڭ يېڭى سىياسىتىنى بەلگىلىشى ياكى ئېلان قىلىشى مۇمكىن. ياكى ھازىرقى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسى سودا مۇناسىۋىتىگە يېڭىچە پىكىر بىلەن ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ياكى ئەقلىي مۈلۈك ھوقۇقى دېگەن مەسىلىلەردە، مەسىلەن، تۆلەم تۆلەش، ھېلىقى ھەق قويۇپ بېرىش دېگەن مەسىلىلەردە، مەسىلەن، ئامېرىكا شىركەتلىرى ۋە غەرب شىركەتلىرىنىڭ جۇڭگوغا كىرىش مەسىلىلىرىدە، جۇڭگو بازىرىغا كىرىش مەسىلىلىرىدە، يەنى جۇڭگو جەمئىيىتىنى، جۇڭگونىڭ ئىقتىسادىي ھالى بويىچە ئۇنى بازار ئىگىلىكىگە ئۆتكەن دۆلەتلىك ئورنىغا كۆتۈرۈش ياكى شۇ ئورۇنغا ئۆتۈش جەھەتتە ئىپادە بىلدۈردى دەپ غەرب دۇنياسى بۇ قېتىمقى 40 يىل قەنە توشقان مۇشۇنداق پەيتتە جۇڭگودىن كۈتكەن ئۈمىد شۇ ئىدى. مانا، رەئىس شى جىنپىڭ يۇقىرىقىدەك جاۋاب بېرىپتۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. مانا بۇ شى جىنپىڭنىڭ ھازىرقى ئىپادىسى. ئەمدى بۇ تور بەتلىرىدە يەنە قانداق ئىبارىلەر بىلەن ئىپادىلەندى؟ مەسىلەن، شېتاۋ پروگراممىسى، شېتاۋ پروگراممىسى. قىزىق نۇقتىلار. ئىسلاھات ئېلىپ بارغان 40 يىل. شى جىنپىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى پەنسنىڭ 10-ئايدا ئېلان قىلغان خىتابنامىسى بىلەن قارشىلىشىپ، ئۆزىگە ئۆزى خوجا بولۇش شەكىللىك ئىسلاھاتنى ئاخىرغىچە ئېلىپ بارىدىغان بولدى. دېمەك، بۇ شىتاۋ پروگراممىسىنىڭ سۆزى بويىچە ئېيتقاندا، ھازىر شى جىنپىڭنىڭ 40 يىللىق خاتىرىلەش كۈنىدە سۆزلىگەن نۇتقىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى پەنسنىڭ 10-ئاينىڭ 4-كۈنى سۆزلىگەن خىتابنامە خاراكتېرلىك نۇتقىغا قارىمۇ قارشى ئىش قىلدى، دېدى. قارىمۇ قارشى ئىش ئېلىپ باردى. ئىرادىچىلىكنى مەركەز قىلىپ، شىتاۋ شۇنداق دەيدۇ، تاشقىرى دۇنيا بىلەن مۇرەسسە قىلىپ، ئىچكى جەھەتتە كومپارتىيەچە ياۋايىلىقنى يولغا قويۇش روھى بويىچە مەرىپەتلىك دۆلەت ئامېرىكىنى دۈشمەن تۇتۇپ، ماددىي جەھەتتە جۇڭگو كومپارتىيەسى مەنپەئەت گۇرۇھى سەرخىللىرىنى دۈشمەن تۇتۇپ، ئۆزىنىڭ قەھرىمانلىق ئوبرازىنى ياراتماقچى بولدى. بۇ شىتاۋ پروگراممىسىنىڭ ماۋزۇسى. تور فىلىم 12-ئاينىڭ 17-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى شىتاۋ. يەنە بىرسى شىتاۋنىڭ قىزىق نۇقتىلىرى. ئۇ ئالەمدىمۇ، بۇ ئالەمدىمۇ ئورنىغا كەلمەيدۇ. مەڭگۈ ئەسلىگە كەلمەيدۇ. باشقا كەلگەننى تارتماي ئامال يوق. قۇتۇلغۇسىز بالايىئاپەت پېشانەڭگە كۈتكەن، پېشانەڭگە كەلگەن تەقدىردىن قېچىپ قۇتۇلالامسەن؟ 2019-يىل ئامېرىكا مەتبۇئاتلىرى ئامېرىكا جۇڭگوغا قاراتقان قاتتىق قول سىياسىتىدە چىڭ تۇرىدۇ دەپ كۆرسەتتى. 3-ئاينىڭ 2-كۈنى ھەسسىلەپ باج قويۇشنىڭ ئاخىرقى چېكى قىلىپ بېكىتىلدى ئامېرىكىدا. پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ سۆھبىتىنىڭ دېتاللىرى. پۇرچاق سېتىپ ئېلىش، ماشىنا تاموژنا بېجىنى چۈشۈرۈش ۋە زاكالەت بېرىش. ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى قوغداش، بازارنى ئېچىۋېتىش ئىنتايىن قىيىن، ئىنتايىن مۇرەككەپ. شى جىنپىڭ 40 يىللىق ئىسلاھات توغرىسىدا سۆزلىگەن سۆزلىرىگە كاپالەت قىلالامدۇ؟ دېمەك، بۇنى تور بەتتىكى يازغۇچى ئوبزورچىلارنىڭ چىقارغان خۇلاسىسى. يۇقىرىقىدا دەپ قويغان ماۋزۇلار. بىز لېكسىيەلەرنى يۇقىرىقىدا سۆزلىدۇق، يۇقىرىدا توختالدۇق. ئەمدى ھازىر كەلگەن خەۋەردە 1-ئايدا، 1-ئاينىڭ قايسى كۈنى بۇنى بىر نېمە دېمىدى. كېلەر يىلى 1-ئايدىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى سودا ۋەكىللەر ئۆمىكى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ سودا ۋەكىللەر ئۆمىكى ياكى بېيجىڭدا دېدىمۇ، ئۇ بېيجىڭمۇ دېمىدى، ۋاشىنگتونمۇ دېمىدى. ئىشقىلىپ سۆھبەت باشلايدىغان بولدى. بۇ سۆھبەتنىڭ نەتىجىسى قانداق بولىدۇ؟ دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. دەل مۇشۇنداق بىر پەيتتە خىتاي ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا شىددەت بىلەن كۈچەيتىۋاتىدۇ ئۆزىنىڭ دىكتاتۇرىسىنى. بىز ئۆتكەنكى لېكسىيىمىزدە سۆزلىدۇق. مەسىلەن، پاكىستان ئافغانىستان بىلەن كېلىشىم ئىمزالاپ، ئاتالمىش نېمە تەشكىلات، ئىسلام تەشكىلاتى دەيدىغان تەشكىلات قارشى تۇرماقچى. ئەمەلىيەتتە يوق تەشكىلات. بۇنىڭ ئورنىدا ئۇيغۇرغا قارشى تۇرۇش دەپ چۈشەنسىڭىز بولىدۇ. ئەنىڭدىن كېيىن يەنە بىرسى ھازىر يەنە داۋاملىق قولغا ئېلىپ، نەزەربەند قىلىپ، ئۇيغۇر جەمئىيىتىدە چاقىرىق كۈچى بار، ئۇيغۇر جەمئىيىتىدە ئىككى ئادەم گېپىنى ئاڭلىيالايدىغان بارلىق ئۇيغۇرنى، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، قولغا ئېلىش نۆۋەتتە خىتاي ھۆكۈمىتىنىڭ ھەم نوچىلىقىنى، يەنى قورقۇۋاتقان ۋاقتىدىكى نوچىلىقىنى ئىسپاتلاپ بەرسە، ھەم بۇ قورقۇشنىڭمۇ جەريانىنىڭ نېمە ئىكەنلىكىنى ۋە بۇ نوچىلىقنىڭ نېمە ئاقىۋەت بېرىدىغانلىقىنى ئويلاپ قويماي ئىشلەۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدىكى يولغا قويغان باستۇرۇش سىياسىتىنىڭ ھازىرقى ھالى، ھازىرقى ئەھۋالى سىزگە، بىزگە ئايان بولۇپ كېلىۋاتىدۇ.